Hello everyone. In this lecture of the Communication Theory course, we will be discussing time division multiplexing. We will review first the concept of multiplexing, and then we will apply that concept on time division multiplexing. الهدف الأساسي من المultiplexing إن إحنا enable joint utilization of communication resources by a multiple of independent information sources or message sources without creating mutual interference between them. يعني أنا for example عندي high speed transmission line, عندي channel that can support high data rate transmission. فأنا ممكن أستعمل نفس channel to transmit كذا signal, independent signals من independent message sources. بس الشرط عشان المultiplexing دوت يكون successful إن يكون such multiplexing without creating interference between the signals. عشان عند the receiving side أقدر أدي multiplex the signals ودي لكل destination the signal المطلوبة. The resources اللي إحنا بنتكلم عليها that can be shared ممكن تكون the physical channel itself, the transmission media. سواء أنا بتكلم على wired media أو wireless media. وممكن أكون أقصد بال resources كمان the time resources أو الـ overall bandwidth resources. فإحنا for example اتكلمنا قبل كده عن الـ frequency division multiplexing. فأنا كان عندي multiple sources of independent messages وكنا بنستعمل the same transmission link, the same overall system bandwidth عشان أترانسميت that plurality of independent signals. وكنا بنميك شور ان مفيش mutual interference عن طريق ان بنعمل modulation لكل signal using a different carrier signal بحيث ان ما يبقاش في overlap ما بين المultiplexed signals. وعند receiving side ال demultiplexing كان عن طريق using band pass filters so that the band pass filters ديت can select only one required message and reject all the other messages. المرة دي هنتكلم عن الـ Time Division Multiplexing. الـ Time Division Multiplexing مناسب لأنواع الـ Modulation اللي فيها Discretization زي الـ Instantaneous Sampling, زي الـ Pulse Modulation بأنواعه Pulse Amplitude Modulation, Pulse Width Modulation, Pulse Position Modulation وكمان الـ Pulse Code Modulation. السبب إن الـ Time Division Multiplexing مناسب لأنواع الـ Modulation اللي فيها Discretization إن وإحنا بنعمل Discretization للـ Signal we get only discrete samples of the signal سواء الـ Samples ديت are instantaneous samples أو even حتى لو Pulses. فأنا for example بالنسبة للـ Signal G1 of T لما عملنا لها Pulse Amplitude Modulation as shown فالـ Signal exists during التايم دوت لكن within التايم duration ديت مفيش parts or samples of signal G1 are being transmitted which makes it suitable ان انا اخد samples من signal اخرى G2 او pulses من signal اخرى G2 to be transmitted within الاوقات ديت. فيبقى فكرة التايم division multiplexing ان احنا we will be transmitting G1 and G2 in general simultaneously لكن since we will be discretizing the samples فwe will the signals فwe will take the discrete samples أو the discrete pulses of each of the two signals or even لو أنا بعمل multiplexing the more signals بس أنا هاخد the discrete pulses ديت at different times بحيث إن at any time at any instant only one sample of one signal is being transmitted أو only one pulse of one signal is being transmitted. لكن لما أجي أبص على الـ overall time ألاقي إن أنا ببعت samples من السيجنال الأولى وسامبلز من السيجنال التاني. فـ this is the notion of time division multiplexing إن إحنا بنستعمل نفس الـ resources نفس الـ time resource to transmit more than one signal بس avoiding الـ overlap عن طريق إن أنا بديسكريتايز الـ signals وبعمل لهم either instantaneous sampling أو pulse modulation بأنواعه at different time instants. اللي قدامنا دوت
generic block diagram of the time division multiplexing. بما ان قلنا في التايم ديفيجن مالتيبلكسنج انا دايما عندي ديسكريتايزيشن، فانا هحتاج اعمل سامبلنج للسيجنلز، وعشان اعمل سامبلنج السامبلنج دوت لازم يفولو السامبلنج ثيوري علشان اقدر اريكونستراكت السيجنلز بيرفكتلي ات الريسيفر سايد، وبالتالي وي نيد تو ستارت البروسيس بتاعتنا بانتي اليازنج لو باس فلترز. الانتي اليازنج لو باس فلترز الهدف منها ان احنا تخلي لي السيجنالز باند ليميتد عشان اقدر اعمل لها سامبلنج يوزنج النايكوست فريكوانسي او سلايتلي هاير ذان النايكوست فريكوانسي. طيب يبقى ده الجزء الاولاني بتاع السامبلنج او الجزء بتاع بريبيرنج السيجنالز فور سامبلنج. هنعمل سامبلنج ازاي وهنعمل مالتيبلكسنج ازاي؟ المين كومبوننت فور ساتش از الكوميوتيتور. الكوميوتيتور دوت الهدف منه انه بيتيك نارو سامبلز اوف ايتش اوف ذا ان مسجز ات ريتس بتفولفيل النايكوست ريت، وبالتالي سامبلنج فريكوانسيز لارجر ذان اور ايكوال توايس الماكسيمم باندوث اوف السيجنال، وال samples that are taking sequentially. يبقى ال function الأولى of the commutator هي ال sampling، وفي نفس الوقت ال commutator بي interleave ال n samples inside a sampling interval كبيرة ts which expands the bandwidth by a factor of n. خلينا هنفهم ازاي ال time division multiplexing بي expand الباندونس by a factor of n in few minutes. لكن خلينا دلوقتي نبص على الفانكشن اوف الكوميوتيتور. تخيلوا الكوميوتيتور دوت ليه one output arm fixed pointing towards the channel and one input arm، بس ال input arm دوت is a rotating arm، فانا at some time الارم دوت is rotating to be in contact with the output of the low pass filter الاولاني، وبالتالي it connects the signal الاولانية بالoutput towards that channel. Then after a while الارم دوت يتحرك فاي connect the signal التانية بالchannel and then it rotates again فاي connect the next signal towards the channel. يبقى at any time the moving arm of the commutator دوت is at only one of the n multiplexed signals، وبالتالي at any instant the output of the commutator is only one sample of one of the n signals. Then at this point we have multiplexed samples. فاحنا ممكن نتخيل ان بالنسبة للسيجنال الاولى حصل sampling bts، فادي اول sample من السيجنال الاولى، ادي تاني sample من السيجنال الاولى، ادي تالت sample من السيجنال الاولى، ادي مثلا رابع sample من السيجنال الاولى. Then after a while of the sample الاولى من السيجنال الاولانية يبتدي الكوميتيتور يتحرك الموفينج ارم فياخد سامبل من السيجنال الثانيه. Then after TS بعد ما يكمل complete rotation يرجع تاني ياخد سامبل ثانيه من السيجنال الزرقاء، سامبل ثالثه من السيجنال الزرقاء and another سامبل من السيجنال الزرقاء. وبعد وبالنسبه للانث سيجنال at its turn في سامبل من السيجنال الأخيرة and then after TS في another sample then after TS another sample و after TS another sample. يبقى لو أنا بصيت على ال duration between any two samples of the same signal that will be TS according to the sampling frequency of the signal. Similarly لو بصيت على السيجنال ديت ال duration between any two samples is TS. بالنسبة للانث سيجنال برضو الديوريشن between any two samples is TS. ولكن لو انا بصيت على الـ overall multiplexed signal
فالاوفرول مالتيبلكسد سيجنال انا عندي كام سامبل within تي اس، يعني لو بصيت على السيجنال الاولانيه بس فانا عندي اونلي 1 ريد سامبل بير تي اس، لكن بالنسبه للمالتيبلكسد سيجنال within التي اس انا عندي actually one sample from each of the n signals. So we have n samples in the TS, which means that the overall sampling frequency of the multiplexed signal is nfs. وبما ان احنا عارفين ان لو انا هاخد البلسز ديت او السامبلز ديت وابتدي اعمل لها quantization وبلس موديليشن، فانا هحتاج transmission data rate rb بيساوي ال number of bits per sample في ال number of samples per second which is nfs، وال transmission bandwidth will be proportional لل bit rate which means it will be proportional ل n times rfs. rfs itself represents ال bit rate of each of the n signals، وبالتالي n times nfs represents the multiplication of the required bit rate and hence the expansion of the bandwidth by a factor of n that we mentioned earlier. يبقى بسبب ال time division multiplexing the required bandwidth will increase instead of being proportional ل rfs which is the bit rate of only one signal, it is now proportional to n times this data rate. The next step will be to modulate the samples ديت. طيب which type of modulation will be applied? Any type of pulse modulation. The pulse modulators ممكن يبقى عندي analog pulse modulation أو digital pulse modulation. الانالوج بلس موديوليشن انكلودز البلس امبليتيود موديوليشن، البلس ويدث موديوليشن، البلس بوزيشن موديوليشن اور البلس فريكوانسي موديوليشن، والديجيتال موديوليشن انكلودز البلس كود موديوليشن. فيبقى البلس موديوليتورز ويل ترانسفورم ذا مالتيبلكسد سيجنال اللي هي دلوقتي مالتيبلكسد سيجنال ان ذا فورم اوف سامبلز انتو ا فورم سيوتابل فور ترانسميشن اوفر ذا شانل. طيب ايه ال considerations اللي انا محتاجها for ال pulse modulation؟ لو انا عندي pulse amplitude modulation يبقى انا عنديش مفيش special considerations لان كل sample will be lengthened to be a pulse instead of an instantaneous impulse. ال consideration الوحيد ان the lengthening of the pulse such that the pulse does not overlap with the pulse representing the next sample. طيب احنا لما كان بيبقى عندنا single signal فكان بيبقى the consecutive samples are separated by TS، وبالتالي كان ممكن نلنثن the pulse with any duration T less than TS. لكن for now او بعد المالتيبلكسنج انا بقى عندي other samples of other signals in between، وبالتالي المسافات between any two consecutive samples سواء من نفس السيجنال او من different signals بقت مختلفة، اتغيرت بقت ts over n، وبالتالي when we perform pulse amplitude modulation by lengthening the samples ديت لازم ال duration بتاعتي بتاعت كل pulse تكون less than ts over n. Similarly كل pulse من ال pulses ال هت represent ال different multiplexed signals. يبقى بالنسبة لل pulse amplitude modulation we need to make sure ان the lengthening of the pulse is within the duration of each sample اللي هي دلوقتي بقت reduced ل ts over n، وتاني ال reduction in time دوت هو اللي يديني expansion in the frequency domain ان انا محتاج n times the transmission
bandwidths لأن بقى عندي n times السامبلينج frequency. طبعا احنا now we are assuming ان كل السيجنالز are sampled using the same sampling frequency وهن relax الاسامبشن دوت فيما بعد. طيب لو احنا بنعمل pulse width modulation، في البلس ويتس موديوليشن كانت الفكرة الأساسية إن أنا بغير الويتث بتاع each بلس in accordance with الامبليتيود بتاع الانفورميشن سيجنال أو الامبليتيود of the corresponding sample، وكنا بنقول إن الويتث of البلسز ديت بتكون من slightly larger than 0 لغاية slightly less than TS. دلوقتي ما بقتش الـ TS duration كلها available، بقت TS over N لأن ابتديت أحط samples of other signals in between. فيبقى برضو الـ mapping of the width of the pulses اللي هيماب للـ sample amplitude لازم يكون within the range دوت of the times. Similarly الـ positions for the pulse position modulation. طيب بالنسبة للـ pulse code modulation، لو أنا هعمل pulse code modulation، في البلس كود موديوليشن كنا بنعبر عن كل سامبل بعد طبعا ما يتعمل لها كوانتايزيشن او ديجيتايزيشن بار بيتس، وكان الديوريشن بتاع ايتش بيت بيساوي تي اس اوفر ار، which used to lead ان البيت ريت هو ار في السامبلينج فريكوانسي. طيب اللي اختلف دلوقتي ايه؟ ان ما بقتش الديوريشن المتاحه to represent each sample TS، بقت TS over N، وبالتالي بقى البيت ريت N في R times FS زي ما احنا برضو derived من شويه. فسواء انا فكرت فيها من ناحيه التايم دومين او من ناحيه الفريكوانسي دومين we will reach the same conclusion. يبقى انا محتاج ان البيت ديوريشن تصغر بفاكتور اوف ان، او محتاج ان البيت ريت يزيد باي ا فاكتور اوف ان which leads in الترانسميشن باندوتس محتاج يزيد باي ا فاكتور اوف ان. فيبقى دوت البلس موديليتور، وطبعا بيبقى البلس موديليتور بما انه بيعتمد على discretization of the signal فطبعا لازم بيبقى عنده input clock pulses بتباور البلس موديليتر. At the other end of the communication channel بعد ما هستعمل الكوميونيكيشن channel for the simultaneous transmission of the multiplexed signal ابتدي في ال receiving side اعمل بلس demodulation. البلس demodulation الهدف منه انه يميك decision to transform the received pulses into their corresponding samples back again. فلو انا كنت عامل بلس امبليتيود موديوليشن فهبص على الامبليتيود بتاع كل بلس ويبقى عندي سامبلز with such امبليتيود. لو انا عامل بلس ويتس موديوليشن هبص على الويث اوف such pulses ويبقى عندي سامبلز with amplitudes corresponding للويث ديت. لو انا عندي بلس كود موديوليشن فانا هاخد each code word of r bits واشوف دولت are equivalent to which level of the quantization levels ويبقى عندي sample of such level. فالبلس demodulation is similar to demodulating any type of pulse modulation احنا عملناه قبل كده. الفرق الوحيد دلوقتي انه demodulate pulses that came from different sources of information، بس ده مش هيفرق حاجة في demodulation process. احنا عملنا المودوليشن والديمودوليشن around ال two ends of the communication channel irrespective ال samples ديت are samples of one signal ولا samples of multiplexed signal. نيجي بعد كده اهوت عشان نبرفورم ال demultiplexing function نستعمل decommutator عند ال receiving side. Actually ال decommutator دوت بي demultiplex ال samples to their corresponding destinations، بمعنى انه يوزع ال samples of the first signal to the first path والsamples of the second signal to the second pass والsamples of the last signal or the nth signal to the nth pass. عشان يعمل دوت it should operate in synchronization with the commutator، عشان كده انا عندي synchronization ما بين الcommutator والdecommutator such that while the commutator is transmitting a sample of signal رقم n
وحصل لها بلس موديليشن واتبعتت في التشانل واتعمل لها دي موديليشن، وانس اتعمل لها دي موديليشن يكون الدي كوميتيتور مجهز الدليفري ارم بتاعه للانث باس عشان يدليفر الانث سامبل. فيبقى الدي كوميتيتور بي اوبريت ان سينكرونايزيشن او سينكرونيزم ويز ذا كوميتيتور ات ذا ترانسميتر، such synchronization is essential for proper operation عشان ما يحصلش دي مالتيبلكسنج مش مظبوط. Actually الدي كوميتيتور بي اوبريت سيميلر للكوميتيتور بالظبط، الفرق الوحيد انه الانبوت ارم بتاعه هو اللي فيكسد جاي من التشانل، وايل الاوتبوت ارم از اروتيتنج ارم عشان يدستريبيوت الديفرنت سامبلز للديفرنت باث. كده بقى كل باث فيه السامبلز اللي ريليتد للريكوايرد سيجنال ان اوردر تو ريكونستراكت the continuous time signal from its samples we need a reconstruction low-pass filter، وهو دوت ال bank of the low-pass filters اللي موجود عند the receiving terminal. زي ما قلنا ال time division multiplexing can be used with analog pulse modulation as well as digital pulse modulation. فلو احنا بنتكلم على pulse code modulation system where we have for example a number of sources or a number of channels. ف each of those channels provides instead of providing a sample it provides a stream of ones and zeros. الكوميتيتور بيعمل multiplexing للstreams of ones and zeros دولت، وبعد كده يبتدي يبقى عندي encoding للبيتس ديت to represent ال ones and zeros in a proper shape. لو انا محتاج اي digital processing يتم قبل ما ابتدي اعمل transmission على ال transmission channel عند ال receiving side، برضو لو انا محتاج digital processing then ال decoder يperform a reverse action of the coder وال decommutator يبتدي يdistribute او يdemultiplex ال streams of bits على ال different channels، ويبتدي بعد كده هو ال reconstruction low-pass filter to reconstruct ال signal out of its samples. وده شكل ال multiplexed signal. لو انا بتكلم على ال multiplexed samples فانا عندي sample from ال signal الاولى او ال channel 1 followed by a sample of channel 2 and so on لغاية ال nth channel 24 in this case، and then we start another cycle of samples of the signals. ال time duration ديت which repeats دي بنسميها time frame. ال time frame must include at least one sample of each of the multiplexed signals. فاحنا في الاكزامبل المرسوم دوت عندنا n equals 24 signals multiplexed together. وال 24 signals دولت are multiplexed using the same sampling frequency، وبالتالي each time frame will include the same number of samples actually one sample from each signal. بما ان هنكمل by using pulse code modulation ف each sample is represented by a code word، ف this is the coder output ان انا each of those samples is mapped to a stream of ones and zeros وال stream of ones and zeros دولت are represented using pulse shapes، سواء انا بتكلم على mapping using unipolar or polar or bipolar signaling، سواء ال signaling دوت is return to zero او non return to zero. then after ال time frame duration دوت اللي فيه at least one sample of each signal يبتدي ال periodic pattern دوت يريبيت، where again we have sample of the signal الأولى followed by a sample of the signal الثانية والسيجنال التالتة and so on. تعالوا أما ناخد كذا example عشان نتعلم how to design the time division multiplexing frame. الهدف دلوقتي إن احنا نشوف هو الكوميتيتور هيأكت إزاي، السايكل بتاع الكوميتيتور هيروتيت على ال n signals that will be multiplexed
in which order such that أحقق الـ requirements المطلوبة. فتعالوا نبتدي بـ example بسيط where we have two signals S1 and S2 والاتنين ليهم maximum frequency 1 kHz. وبيقول لي إن الـ signals sampled exactly at their Nyquist rate. يبقى المطلوب ان each signal من دول تبقى sampled at frequency بتساوي twice the maximum frequency. فلو انا عملت table S1 S2 عندي هنا the maximum frequency which are given as 1 kHz each والسامبلينج فريكوانسي بما انه هنا بيقول لي انها بتساوي النايكوست فريكوانسي فهي توايس الماكسيمم فريكوانسي فتبقى 2 كيلو هرتز. مهم برضو اجيب السامبلينج انترفال لايتش وان اوف ذي سيجنالز فدوت يساوي 1 اوفر اف اس. تعالوا اما نسمي ديت اف ام اي دي الماكسيمم فريكوانسي اوف مسج اي السامبلينج فريكوانسي اوف مسج اي والتايم السامبلينج تايم اوف مسج اي فهنا يبقى 1 اوفر 2 كيلو هرتز يبقى 0.5 ملي سكندز وهنا سيميلرلي 0.5 ملي سكندز. النكست ستيب ويل بي تو فايند الفريم ديوريشن. طيب احنا قلنا ان الفريم لازم يكون فيه at least one sample of each signal. طيب يبقى اكيد الفريم تايم لازم يكون larger than الماكسيمم TSI. ما ينفعش يكون for example 0.3 ملي سكندز لان ال 0.3 ملي سكندز دولت ممكن ما يكونش فيهم sample من S1 أو سامبل من S2. يبقى in general الـ frame duration لازم يكون أكبر من TSI الـ maximum TSI وفي نفس الوقت الـ frame لازم يكون فيه integer multiples of samples of each signal. ما ينفعش يبقى عندي الـ frame فيه one sample and a half من signal ملهاش معنى. فيبقى الـ TF كمان لازم تكون بتانكلود integer multiples of الـ TS's. وبالتالي نقدر كده هوت بسهولة as a systematic way نقول إن الـ frame duration TF تكون بتساوي الـ least common multiple of الـ TSI's. بس بشرط إن الـ least common multiple دوت يكون أكبر من أكبر واحدة فيهم الـ maximum TSI فيهم. وده طبيعي بما ان الليست كومن مالتيبل لشويه تي اس ايز فطبيعي ان هو هيبقى اكبر من الماكسيمم اوف ذم. طيب هنا بما ان انا عندي سامبل سبيشال كيس ان ويتش كل السامبلز كل السيجنالز اللي مالتيبلكسد ار سامبلد يوزنج ذا سيم سامبلينج فريكوانسي وبالتالي زي هاف ذا سيم تي اس اي فالليست كومن مالتيبل هنا هوت اوف 0.5 ملي سكندز هو 0.5 ملي سكندز فيبقى الفريم ديوريشن بتاعتي 0.5 ملي سكندز. النكست ستيب از تو ديسايد هاو ماني سامبلز اوف ايتش سيجنال وذين الفريم. بعد ما انا حددت الفريم ديوريشن اقدر احدد طب وذين الفريم دوت في كام سامبل من كل سيجنال. طيب بما ان الفريم ديوريشن بتاعي انا عملت له ديزاين ان يكون ب 0.5 ملي سكندز. طيب ال 0.5 ملي سكندز فيها كام سامبل كل 0.5 ملي سكندز هيبقى فيها كام سامبل من S1 سامبلي هديفايد ال TF على ال TSI يديني عدد السامبلز. فهنا ال 0.5 على 0.5 equal 1 وال 0.5 على 0.5 equal 1 يبقى أنا within each frame عندي one sample of each of these multiplexed signals. وتاني ده طبيعي عشان دي ال very trivial case in which we multiplex signals كلهم sampled using the same sampling frequency. طيب
لازم بعد كده اديزاين الفريم بتاعي. فانا هرسم الفريم الديوريشن بتاعته اللي هي تي فريم، قلنا انها بتساوي 0.5 ملي سكند. عايزين بعد كده نقسمه انتو تايم سلوتس، وير ايتش تايم سلوت انكلودز وان سامبل ايا كان السامبل ديت اوف اني اوف ذا مالتيبلكسد سيجنالز، وتبقى دي الديوريشن المخصصه للسامبل دي عشان اعمل لها بلس موديليشن، سواء بقى انالوج بلس موديليشن او حتى بلس كود موديليشن. فاحنا عايزين التايم سلوتس تكون اكبر ما يمكن، عشان لو انا فور اكزامبل هعمل بلس ويدث موديليشن يبقى عندي رينج كبير اوف الويدث اعمل مابنج ليه. لو انا هعمل بلس كود موديليشن فكل ما التايم سلوت تكبر كل ما اقدر احط الار بيتس بتوعي من غير ما يبقى التي بي كبيره، سوري من غير ما تبقى التي بي او البيت ديوريشن صغيره، وبالتالي البيت ريت ما يبقاش كبير، وبالتالي الترانسميشن باندويث اللي نيدد ما يبقاش كبير. يبقى انا عايز التايم سلوت تبقى براح بقدر الامكان. طب واحد يقول طب ما ممكن اعمل التايم سلوت بتاع السيجنال الاولانيه الماجوريتي اوف الفريم، ماشي اوكي. لو انا عملت التايم سلوت الاولانيه اللي هحط فيها سامبل من اس 1 كده اهوت، والتايم سلوت الثانيه اللي هحط فيها سامبل من اس 2 كده اهوت، ماشي. ليتس سي مثلا دي ب 0.4 ملي سكند والتانية 0.1 ملي سكند، يبقى ماشي السامبل اوف اس 1 هقدر اعبر عنها بشويه بيتس within 0.4 ملي سكند، لكن اس 2 اللي انا هعمل لها نفس نوع الموديليشن، ما ننساش ان احنا في البلوك دايجرام اوف التايم ديفيجن مالتيبلكسنج المالتيبلكسد سامبلز بيتعمل لهم موديليشن مره واحده. فانا لو انا بعمل ريبريزنتيشن لاس 1 يوزنج ار بيتس فيبقى اس 2 will represented using ار بيتس. طب بس الار بيتس دولت will be represented within 0.1 ملي سكند، فيبقى الديوريشن بتاعهم صغيره بقى انا محتاج بيت ريت عالي. طيب ايه الاوبتيمم؟ الاوبتيمم عشان نجيبه برضو as a rule of thumb كده هوت as a systematic way، احنا عايزين نحدد هنقسم الفريم into how many slots. هنا الموضوع سهل مش محتاج تفاصيل، ممكن اقول simply هنقسمه ل 2 slots عشان عايز احط فيه 2 samples، وال 2 slots دولت يبقوا قد بعض، وبالتالي هحط في سلوت منهم سامبل من S1 وفي سلوت منهم سامبل من S2، ويبقى الديوريشن بتاع كل سلوت وده لازم دايما نبقى نحددينه هو عبارة عن 0.25 ملي سكندز. طيب as a double check الفريم اللي بعد كده هيبقى شكله عامل ازاي؟ الفريم اللي بعد كده هوت هيبقى repeated pattern. طيب هل الريبيتد باترن دوت هيحقق لي الريكويرمنتس؟ تعالوا اما نجرب نحط الريبيتد باترن اللي الديوريشن بتاعته 0.5 ملي سكند مقسوم 2 سلوتس ايكوال، كل واحده منهم 0.25 ملي سكند، وهنا محطوط سامبل من اس 1 وهنا محطوط سامبل من اس 2. لو انا جيت اشوف السامبل من اس 1 دي المسافه ما بينها وما بين النكست سامبل اوف اس 1 قد ايه؟ ادي 1 سلوت، ادي سكند سلوت، كل سلوت 0.25، يبقى المسافه ما بينهم 0.5 ملي سكند زي ما هو مطلوب، وهو قال لي عايز تعمل عايزين نعمل سامبلنج اكزاكتلي بالنايكوست ريت. سيميلرلي من اس 2 للنكست سامبل اوف اس 2 انا عندي 2 سلوتس كل واحده 0.25 ملي سكند، يبقى عندي توتال 0.5 ملي سكند. يبقى ده كده الفريم ستراكشر في الاكزامبل البسيط دوت، where we have the frame duration ب 0.5 ملي سكندز مقسوم ل 2 سلوتس ايكوال. طيب لو انا حبيت اعمل شويه حسابات برضو as a double check، انا دلوقتي الاوفرول سامبلنج ريت قد ايه؟ ماشي انا ممكن ابص على الفريم بتاعي واشوف في كام سامبل. طب انا عندي 2 سامبلز لكل تي فريم اللي هو 2 سامبلز لكل 0.5 ملي سكندز، اللي هي لما نيجي نحسبها تطلع 4 كيلو هرتز. طيب هل ال 4 كيلو هرتز ديت ميك سنس؟ اه ات ميك سنس،
لأن كل signal will be sampled with 2 kHz أو 2 كيلو samples per second، ويبقى الـ overall sampling rate هو مجموع الـ sampling rates ديت، لأن أنا عندي interleaving أو multiplexing of الـ samples، فيبقى أنا عندي 4 كيلو samples per second. تعالوا ما نشوف example تاني مختلف. الاختلاف دلوقتي ان كل signal sampled using a different sampling frequency. Let's follow the same systematic approach ونشوف هنوصل لإيه. فأنا هحط الجدول بتاعي S1 S2، هنا الماكسيمم فريكوانسي 3 kHz، هنا 2 kHz. Let's assume ان هو برضو قال لي ان السامبلينج فريكوانسي بتساوي النايكوست ريت، فتبقى توايس اف ام. خلي بالنا تاني لما هو يقول لي ان انا بعمل سامبلينج بفريكوانسي معينه لازم التزم بيها. If we have some freedom in the design we might go to designing common sampling frequency ليهم كلهم، وبالتالي هتبقى ال highest maximum frequency اللي تنفع ليهم كلهم، بس ده لو انا عندي حرية اختيار ال sampling frequency which will reduce the problem to the previous example، ان انا عندي signals كلهم sampled using the same sampling frequency. فتعالوا دلوقتي نحلها لو انا ما عنديش ال freedom ديت وهو محدد لي ال sampling frequency، وبالتالي هنا عايز اعمل sampling ب frequency 6 كيلو sample per second، وهنا 4 كيلو سامبل per second. لو انا حبيت اكتب ال TS فتبقى هنا 1 over 6 ملي سكند، وهنا 1 over 4 ملي سكند. طيب الفريم ديوريشن ال TF بتاعتي قلنا هتبقى least common multiple of ال sampling intervals اللي هم هنا 1 over 6 و 1 over 4. طبعا المالتيبلز اوف 1 over 6 هم 1 over 6 2 over 6 3 over 6 4 over 6 and so on، والمالتيبلز اوف 1 over 4 هم 1 over 4 2 over 4 3 over 4. فالليست كومن مالتيبل هنا هو الهاف ملي سكند. طيب يبقى within الهاف ملي سكند دوت what is the number of samples there each for each signal، يبقى number of samples per frame. طيب هقسم الهاف ملي سكند على السامبلينج تايم بتاع each signal، فهاف divided by 1 over 6 يديني 3 samples، وده طبيعي او منطقي. الهاف is 3 multiples of 1 6، وهو كمان 2 multiples of 1 quarter او 1 over 4. يبقى أنا الفريم بتاعي هيبقى فيه 3 samples of the first signal and 2 samples of the second signal. طيب لما نيجي نعمل ديزاين للفريم بتاعنا، فأدي الفريم الديوريشن بتاعته عبارة عن 0.5 ملي سكندز، والسؤال دلوقتي هقسم الفريم into how many slots. ممكن حد يفكر ان انا هقسم الفريم into 5 slots. تعالوا اما نجرب كده هوت نقسمه into 5 slots. اشمعنى 5؟ لان انا عايز احط فيهم 5 samples. طيب لو انا هقسمه into equal 5 slots يبقى كل slot هيبقى ال duration بتاعها 0.1 ملي سكند. و if you assume ان انا هحط هوزع السامبلز، وليكن هحط هنا سامبل من S1، هنا سامبل من S1، هنا سامبل من S1، بما ان انا عايز احط 3 سامبلز، وبعد كده هحط هنا سامبل من S2 وهنا سامبل من S2 بما ان انا عايز احط 2 سامبلز. فالسؤال دلوقتي هل لما هبتدي اريبيت الباترن دوت ب 5 تايم سلوتس متوزعين فيهم ال S1 وال S2 بنفس الطريقة، هل هيبقى ال sampling frequency met؟ تعال اما نجرب. بالنسبة ل S1 المسافة بين السامبل دي والسامبل دي هي عبارة عن 2 time slots، كل واحدة منهم 0.1 milliseconds، يبقى أنا عندي هنا
0.2 ملي سكندز، وهنا نفس الكلام 0.2 ملي سكندز، وهنا 1 سلوت ب 0.1 ملي سكند. فيبقى أنا عندي الـ sampling intervals between the samples of S1 are not equal. هو أنا ممكن يكون on average عندي 3 samples per 0.5 ملي سكندز، يبقى عندي 1 over 6 ملي سكند، بس مش هو دوت الـ equally spaced sampling اللي احنا متعودين عليه. احنا بنعمل sampling ل each signal such that the samples of each signal are equally spaced. انا ما يهمنيش ال samples of signal S1 و signal S2 are equally spaced ولا لا، لان انا لما هاجي اعمل reconstruction using reconstruction low-pass filter او using the sync interpolation function لازم يكون عشان اقدر اعمل reconstruction perfectly لازم following the sampling theorem لازم يكون السامبلز كانوا كلهم equally spaced at TS. فانا بالسولوشن دوت انا عندي السامبلز are spaced non-uniformly او non-equally، وبالتالي ما ينفعش such design للفريم of the time division multiplexing. طيب السؤال دلوقتي هعمل ايه او هقعد اجرب ازاي؟ هنا تيجي السيستماتيك رول اللي احنا كنا هنقولها من شوية. طيب السيستماتيك رول ديت تقول لي ايه؟ تقول لي قسم الفريم into a number of slots يساوي the least common multiple of the numbers of samples per frame دوت. وبالتالي انا لو انا عندي 3 samples و 2 samples فال least common multiple بتاعهم هو 6، وبما ان 6 is already larger than مجموعهم يبقى انا لو انا قسمت الفريم into 6 slots that might work perfectly. فتعالوا ما نجرب السولوشن دوت. فهنعيد ال restructuring of الفريم instead of dividing او نحنا نقسمه into 5 slots هنقسمه into 6 slots متساويين as false. وبالتالي يبقى الديوريشن بتاع each slot هي 1 over 6 of the 0.5 milliseconds تبقى 1 over 12 milliseconds. طيب هنحط S1 و S2 ازاي؟ عايزين نحط 3 samples of S1. فلو انا حطيت the first sample of S1 هنا هوت، التانية مفروض تتحط على بعد 1 over 6 milliseconds منها. طب ما هو each time slot is 1 over 12، يبقى انا to get 1 over 6 محتاج احط 2 time slots. طيب يبقى انا احط S1 هنا وبعد كده بعدها ب 2 time slots احط S1 هنا، ويبقى هنا ال duration between each S1 and the next S1 is 1 over 6 milliseconds. برضو as a quick double check الفريم اللي بعده هيتقسم similarly into 6 time slots، السامبلز distributed the same way، فيبقى المسافة ما بين آخر سامبل من الفريم الأولاني وأول سامبل من الفريم الثاني 2 slots بtotal duration 1 over 6 milliseconds. يبقى أنا الفريم بتاعي مظبوط بالنسبة لـ S1. طيب بالنسبة لـ S2 تعالوا ما نحط S2 أول سامبل في سلوت فاضية وليكن هنا S2. طيب الـ next sample of S2 لازم تكون على بعد 1 over 4 millisecond. طيب 1 over 4 millisecond means 3 slots من الـ duration بتاعهم 1 over 12. تعالوا ما نعد 3 slots، أدي 1 2 3، السلوت مش فاضية فيها S1. طيب بلاش نحط S2 هنا هوت، نحط S2 هنا هوت ونعد 3 slots تاني، ادي 1 2 3 برضو عندي سامبل من S1. يبقى اللي حصل هنا هوت ان انا مش عارف ابتدي ادستريبت S2 سامبلز في ال available time slots. طيب الحل هنا ايه؟ الحل ان انا اخد ال next
common multiple of the least common multiple دوت وredistribute the time slots of the time frame. طيب the next multiple of the 6 will be 12. تعال ما نقسم each frame into 12 time slots. طب أنا هفضل أعمل ده إمتى؟ غالبا just from the second trial if not from the first it will work وهقول لكم ليه دلوقتي. تعالوا ما نقسم كده هوت into 12 slots. خلي بالنا احنا بنرسم 2 frames بس عشان نتشيك البريودستي ويبقى الديوريشن بتاع each slot دلوقتي بقى 1 over 24 ملي seconds. تعالوا برضو ما نحط S1s فهنا S1 ال next sample of S1 لازم تكون على بعد 1 over 6 ملي seconds which means 4 slots من اللي الديوريشن بتاعهم 1 over 24 فيبقى عندي ادي 1 2 3 4 هحط هنا S1 1 2 3 4 هحط هنا S1 1 2 3 4 S1 ويبتدي الفريم الجديد زي الفريم الاولاني بالظبط. طيب تعالوا بقى اما نجرب نحط S2 انا بالقصد هجرب احط S2 هنا اهو. طب لو انا حطيت S2 هنا ال next sample of S2 على بعد 1 over 4 ملي seconds which means 6 slots من ال duration بتاعهم 1 over 24 تعالوا ما نعد 6 1 2 3 4 5 6 عند S1 ده المكان اللي خبطت فيه من شوية لان هو دوت is almost the same allocation of the samples اللي احنا عملناه من شوية and it didn't work. طيب تعالوا اما نزحزح S بقى 2 شوية 1 slot backward or 1 slot forward تعالوا وليكن forward هحط S2 هنا هوت وبالتالي لما عد المرة دي 6 time slots من هنا اهو ادي 1 2 3 4 5 6 it's an empty slot اقدر احط فيها S2 تعالوا اما نكمل ونعد للفريم اللي بعده 1 2 3 4 5 6 S2 فعلا نفس المكان زي ما كان في الفريم الاولاني يبقى انا دلوقتي عملت ديزاين للتايم فريم وقسمته لتايم سلوتس وعملت اللوكيشن للسامبلز وذن التايم فريم. طيب السؤال هل السلوتس الفاضيه ديت تمثل اي مشكله؟ لا مفيش مشكله لان احنا اوريدي في التايم ديفيجن مالتيبلكسنج احنا عارفين انه اسوشيتد ويز discretized signals فطبيعي ان يبقى عندي intervals time intervals ما فيهاش حاجه. لو انا عندي extra additional signals that need to be multiplexed فانا عندي space for them to be multiplexed. هنا ليه الحل ليه كنت بقول لكم ان from the second trial لما عملت doubling لل number of slots it worked لان هي دي لو فاكرين ال time slot اللي كان فيها S1 وجيت احط فيها S2 ما نفعش لانها كانت 1 whole time slot. انا كل اللي عملته دلوقتي ان انا قسمتها 2 time slots. كون ان انا قسمتها 2 time slots دوت عمل لي شويه limitation ان انا بقى ال duration that can be used to represent the pulse of S1 بقت اصغر بقت 1 over 24 ملي seconds. فلو انا بعمل pulse code modulation ف whatever the number of bits that I will use to represent S1 should be represented in 1 over 24 milliseconds which will result a high data rate. برضو as a double check تعالوا ما نحسب ال overall sampling frequency هنا هوت ال sampling frequency ال total انا within نص millisecond عندي 5 samples يبقى انا عندي 10 كيلو سامبلز بير سكند. طيب جت منين ال 10 كي ديت؟ هي عباره عن ال 6 كيلو سامبلز بير سكند اوف الفيرست سيجنال بلس ال 4 كيلو سامبلز بير سكند اوف السكند سيجنال. من شويه لما كانوا ايكوالي سامبلد سيجنالز كنا بنقول ان الاوفرول سامبلينج فريكونسي هي one of them multiplied by عددهم. لكن الجنرال رول انها مجموع الـ sampling frequencies بتاعهم. Still ده الـ average sampling frequency لأن أنا مثلا لو أنا بصيت في الـ duration ديت فيها 2 samples
لكن في الديوريشن ديت مثلا مفيش سامبلز، لكن انا ببص على الافريج سامبلينج فريكوانسي. برضو حاجة تانية مهمة، لو انا بصيت على المالتيبلكسد سيجنال هلاقي ان انا عندي سامبل هنا، وبعد كده السامبل اللي بعدها ب 3 تايم سلوتس اللي هي 1 اوفر 8 ملي سكندز، واللي بعدها على طول ب 1 اوفر 24، وبعد كده اهوت اللي موجوده هنا اهوت هلاقيها بعدها ب 4 تايم سلوتس which is 1 اوفر 6 ملي سكندز. يعني لو انا بصيت على السامبلز اوف المالتيبلكسد سيجنال مش هلاقيهم ايكوالي سبيست، لكن ده مش مهم. المهم ان السامبلز اوف ايتش سيجنال اون ايتس اون ار ايكوالي سبيست. فانا فعلا السامبلز اوف اس 1 ار ايكوالي سبيست ات 1 اوفر 6 ملي سكند، والسامبلز اوف اس 2 ار ايكوالي سبيست ات 1 اوفر 4 ملي سكند. يبقى ان سمري اتكلمنا في المحاضره ديت عن التايم ديفيجن مالتيبلكسنج. اتكلمنا الاول هو ايه هو المالتيبلكسنج وليه بنحتاجه. التايم ديفيجن مالتيبلكسنج قلنا انه اسوشيتد يوجوالي ويز الموديوليشن تكنيكس اللي فيها ديسكريتايزيشن، اللي هم ان جنرال البلس موديوليشن تكنيك سواء انالوج او ديجيتال بلس كود موديوليشن. وعرفنا ازاي بنعمل ديزاين للفريم بسيستماتيك واي، وشفنا البيلدينج بلوكس اوف التايم ديفيجن مالتيبلكسنج سيستم سواء ناحيه الترانسميتنج سايد اللي بتانكلود انتي اليازنج لوباس فلتر وكوميوتيتور بيبرفورم سامبلينج اند مالتيبلكسنج فانكشنز، او ناحيه الريسيفنج سايد اللي فيها الدي كوميوتيتور اللي بيبرفورم الدي مالتيبلكسنج فانكشن اند الريكونستراكشن لوباس فلترز تو ريكونستراكت السيجنال فروم ذير سامبلز.